للسلام، دار الحرب نعم نعم للسلام، دار العرب نعم نعم للسلام. واحد، اثنين، ثلاثة. هلو حبايبي، شلونكم؟ شو اخباركم؟ ان شاء الله تكونون زينين. اليوم راح نرسم لكم علم فلسطين الحبيبة. نأمل ان تنال اعجابكم، ولا تنسون الاشتراك بالقناة وتفعيل الجرس. يلا نبلش. طبعا اليوم الأولاد والبنات راح يرسمون علم فلسطين، بما أنه هذه الأيام تتعرض فلسطين إلى الحرب والاقتتال، راح نرسم علم فلسطين دعما وتأييدا وإسنادا لهم. تابعوا الرسمة وتعرفوا على تفاصيلها، إن شاء الله راح تكون رسمة سهلة وجميلة بأنامل هؤلاء. نأمل أن تنال إعجابكم. راح نرسم علم فلسطين، علم فلسطين، وإحنا هذا علم بلادي مرفوع. بابا خرب مساحة هنا بالنص. يلا يا حافظ النشيد مال الموطنين. هذا القردة شذا حسون، ناعما منعما. ها تقى، وين وصلتي؟ رسمت العلم، هسه راح نلونه. هذه يا لون مهدي؟ أخضر. انت حافظ الالوان مال علم فلسطين؟ ايه. الجو شنو يا لون؟ اخضر وابيض واسود واحمر. عافية، احسنت. طبعا تكون رسمته حلوة، راح يحصل على شنو؟ هدية. هدية مادية. حاولوا ترسمون على كيف، كل ما يطلع رسمته احلى يكون هو الفائز او هو يحصل على الهدية. واللي يضيف بالرسمة بعد اشياء جميلة تكون احسن. انا حاضيف بعد اشياء جميلة، هسه راح نشوف. يعني اللي يرسم الاطفال، واللي يرسم بيوت، واللي يرسم طائرات، واللي يرسم المعاناة. هسه يا لون لونت؟ احمر. اسود. كم لون هو؟ من كم لون يتكون العلم؟ من 4. 3. ليش 3؟ والابيض؟ الابيض ما محسوب. لا شلون هم محسوب لون؟ تقدر تقول لنا بالانجليزي؟ ايه. يلا. red. اي red احمر، احسنت. احمر. green اخضر. تمام، green اخضر. black اسود. احسنت، black اسود. الابيض. white ابيض. white. تمام، very good، صفقوا له. ها فاطمه، وين وصلتي؟ لونتي اللون الاحمر ها؟ ايه. أحدد بالقلم الأسود. شو راح ترسم؟ طيارة. يلا. طيارة شنو إسرائيلية راح تقصف الأطفال؟ هاي جاي ترسمين فاطمة. لأن البيوت المدمرة. وانت جاي ترسم؟ لا رسم. هاي شو رسمتي تقى؟ رسمت. كنيسة؟ لا. جامع؟ لا. مدرسة؟ لا. شنو؟ عمارة. وانت جاي ترسم؟ طيارة. طيارة شنو إسرائيلية؟ رمضان مساحة. هاي ايش كتبتي؟ لا للحرب. سلاما يا فلسطين. هسه أنا سويت إشكال، هو سويت هذي أنا فلسطين سويت. وانت تقى؟ أنا جاي أرسم صاروخ؟ إيه، وهاي البنية جاي تبكي لأن الصاروخ راح يدمر بيوتهم ويموتون. خطية. وأنا صاروخ وفرة يفلش هذا. وأنا رسمت على فلسطين، رسمت هاي الطيارة جات من البيوت ودمرتهم. صاروخ وطيارة. وهذا الإسرائيلي مختبي بين الأشجار، قتل أمه وبقى بس هو الطفل. كم رسمت صاروخ وبيوت؟ البيت يفلش. خطية. باكر اريدكم تراعونا للمعلمة، قولوا لها ست رسمنا علم فلسطين ورسمنا الطيارة الإسرائيلية وكتبنا لا للحرب لا للحرب لا للحرب، سلاما يا فلسطين. يا باكر راح يراوي للمعلمة الرسم. آمين. شو تقول لها؟ إذا أديت على الرسم. هذه رسمة فاطمة، شنو رأيكم بيها؟ قد تقيمونها من 10؟ بعد ما رأيهم 0 من 10. إذا حلوة عيفوا اشتراك. وهذه رسمة تقى. إذا حلوة ايش عيفوا قد like. تقيموها من 10؟ وإذا حلوة عيفوا like. وهذه رسمة مهدي. وإذا تشوفوها حلوة رنوا جرس ايش الجرس. قد تقيموها من 10؟ وهكذا نصل وهكذا نصل إلى نهاية الفيديو. نأمل أن نستمتع، نأمل أن وهكذا نصل إلى نهاية الفيديو. نأمل أن ينال إعجابكم. bye. لا للحرب. لا للحرب. مع السلامة. أحمد محمد. نعم نعم يا سلام. يلا. لا.